مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر اشرف شاهه موجب اڳوڻو گهرو وزير ۽ M P A Matiari doctor Makhdoom Rafiq Zaman ۽ Makhdoom Fakhar Zaman جي هدايتن تي M P A office Matiari ۾ شهيد ذوالفقار علي ڀٽو جي 95 سالگرهه جو ڪيڪ نواب مدثر ٽالپر ۽ وفا سرفراز خاصخيلي جن ڪٽيو. ان موقعي تي P P mother wing, ladies wing, minority wing, youth wing, سپاف culture wing سميت اڳواڻن ۾ غلام اڪبر ڀٽو، شمن سهتو، سيد اميد علي شاهه، فاروق نوح پوٽو، منور علي دايو، وزير ميمڻ، محمد خان بروهي، سجاد ٻاٽي، صفدر عاقلاڻي، جميل منگواڻو، ثمر خاصخيلي، صالح جکريجو، عبدالرزاق چوهاڻ، سليم منگواڻو، رابعه ملاح، غزالا شيخ ۽ پي پي جي سوين ورڪرن ۽ عهديدارن شرڪت ڪئي. ان موقعي تي نواب مدثر علي ٽالپر چيو ته شهيد ذوالفقار علي ڀٽو ملڪ ۽ قوم لاء جان جو نذرانو ڏنو آهي. نواب مدثر علي ٽالپر ٻڌايو ته ڊاڪٽر مخدوم رفيق الزمان ۽ مخدوم فخر الزمان جي قيادت ۾ بلدياتي اليڪشن ۾ مٽياري ضلعو ڪلين سوئيپ ڪنداسين.